أمرتي من جمع خالتي وتكم عروللا أدقويتي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كم تبكران ايو زهرا ما يتسهلوتكي نبيتي يوحز قدفيو سلام فتواتن كبرانن أمل العالم تركو نيشان اللي بيتسا ببزل لخمو سلامكم بزح ترفي وللي كبرات حواتي انكو عدما ناو چانالي بسلام مزاقوم نلوم عنتي حيزلكم زمزاقو فيديو خعا كم تلمج علتاو شرفي بزالي معراغا ويكعا بحوالا إلوون بنا إثيوبيا نقد بانكي كم اون بالعلمات انسى شرفا نيقلي بانكتات أنمانين نزبل حابيرنا كرينا اسكعبيدي فزامان نختكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شر اناقوركم نختبرتاتو عني بتحتنا إيلاو مباركس نيلو معنتي علتاو شرفي تقمت 14 ويكعا أكتوبر 24 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان باوند ستيرلينج يونايتد عرب أميرات درهم كويت عمان ريال سعود عرب ريال جوردان عمان بحرين تركي جبسي إسرائيل شكل وزت زبالو كرينا سنايت أنا حيث برقامي كبرات حواتي لو معنتي تسأليم على قابة لي بتعمي يوسيخن زلو أبز حلف سومن دحرد أسافيلكم مو بتعمي وسيخي لبيري ساري حنيرة كأو أبز أرى معلت ما نسلست معلتي تزخون كناش إنا نيرو ياو كم تزفلات تسأليم على قاب حق وطيو ما نمتقاط أزاري يقولن كم دليتي يزخون إنهم لو معنتي تمهلنا بقرمت مالي بتعمق الناشر إننا نيرو لو ما عندي بتعمي بزجرم كنتات بتعمي يوسيخ زلو سلازي كبرات حوادي حاول كتلأخ لكم بتعمي تدنكيكم يو نمن نجار نحرد عزير لكم شوكالي نحزير لكم كوين زي من الأخي يوز مرز بكنياتهم إذا بانكتات بتعمي يوسخ هالوا بقولك عدمو تي بلاك ماركت نهاتن أوت أجانا رئيس خيرنا بتعمي يوسخ هالإنها زنهو سلازي بمجمرة نريو ني أمريكا دولار أي خون ني أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 146 قرشن نتبي 0.1 سنتيم شرف كلو 100 دولار 14,600 حادن يمزلو بإثيوبيا نقد بانكي بتعم وسخار إنانيو كم معلتنا معلتي إنا وسخا زركب دولار بناي أوروميا بانكي 148 قرشن نتبي 26 سنتيم شرف كلو 100 دولار 14,826 قرشن يمزلو مالتيو دولار بتسألي معرقا ويكعا بحاولا 168 قرشن نتبي 9 سنتيم شرف كلو 100 دولار 16,829 قرشن يمزلو مالتيو قصيرنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي بزقارن كنتاتي بتعم وسخار إنا زنهو بنا إثيوبيا نقد بانكي 107 قرشن نتبي 16 سنتيم شرف كلو 100 يورو 16 قرشن يمزلو يورو بناي أمهارا بانكي 173 قرشن نتبي 41 سنتيم شرف كلو 100 يورو 17,341 قرشن يمزلو يورو بزقلي معرقا ويكعا بحوالا بزقرن كنتات أوشت حدا معلتي لعلا 10 قرش وسخار إنا زنهو يورو بزقلي معرقا ويكعا بحوالا 269 قرشن نتبي 10 سنتيم شرف كلو 100 يورو 19,620 يمزلو مالتيو كبرات حواتي قصيرنا نريو ناي سويس فرانك يخون ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 180 قرشن نتبي 81 سنتيم شرف كلو 100 ناي سويسرلاند فرانك 10,881 قرشن يمزلو ناي سويس فرانك بناي وغاغن بانكي 186 قرشن نتبي 95 سنتيم شرف كلو 100 ناي سويس فرانك 10,600 95 قرشن يمزلو مالتيو ناي سويس فرانك بزقلي معداقا ويكعا بحاولا 310 قرشن نتبي 10 سنتيم شرف كلو 100 ناي سويس فرانك 21 شحن 310 قرشن يمزلو مالتيو قصيرنا نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 202 قرشن نتبي 7 سنتيم شرف كلو 100 ناي كندا دولار
10,270 يمصلو مالتيو كندا دولار بناي وغاغن بانكي 105 قرش نطبي 84 سنتيمن كشرف كلو 100 كندا دولار 10,584 قرشن يمصلو مالتيو كندا دولار بصليم عداغا ويكዓ بحوالا 120 قرش نطبي 71 سنتيمن كشرف كلو 100 كندا دولار 10,271 قرشن كشرفوو ويكዓ كገዝእዎ ውዒሎም ኣለዉ ማለትዩ ብመቐጻሊ ንሪኦ ናይ ኣውስትራልያ ዶላር ናይ ኣውስትራልያ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 93 ቅርሽ ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 9396 ቅርሽን ይመጽአሎ ማለትዩ أستراليا دولار بناي وغاغن بانكي 95 قرش نطبي 52 سنتيمن كشرف كلو 100 أستراليا دولار 9552 قرشن يمصألو مالتيو ناي أستراليا دولار بصليم عداغا ويكዓ بحوالا 109 قرشن نطبي 65 سنتيمن كشرف كلو 100 أستراليا دولار 10965 قرشن يمصألو مالتيو بمقصال نريو ناي تشاينا يوهان ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 20 ቅርሽ ነጥቢ 18 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2018 ቅርሽን ይመጽአሎ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 20 ቅርሽ ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2075 ቅርሽን ይመጽአሎ ማለትዩ ቻይና ዩሃን በጸሊም ዕዳጋ ወይከዓ በሐዋላ 23 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2370 እናተሸረፈ ወይከዓ ክገዝእዎ ውዒሎም ኣለዉ ማለትዩ ደቂ ዓበይቲ ወይ በመቐጻሊ ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ይኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 192 ቅርሽን ነጥቢ 45 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ 19245 ቅርሽን ይመጽአሎ ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 19875 ቅርሽን መጽአሎ ማለትዩ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ በጸሊም ዕዳጋ ወይከዓ በሐዋላ 225 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲም من كشرف كلو 100 باوند 22,560 እናተሸረፈ ወይከዓ ክገዝእዎ ውዒሎም ኣለዉ ጸሊም ዕዳጋ ማለትዩ እስካብ ሕዚ ክንሪኦ ጸንሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀጺልና ንሪኦ ኸዓኒ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን ቅድምና ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም ኣረጋግጹ ላይክ ወርለይ ማለትዩ ክብራት ኣሕዋተይ ካብ ናይ ዓረብ ሃገር أقدمنا نريو إتا بعلمنا قدامي درجة تسريعة التركب بخبار التشرف ناي كويت ديناري كخون ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 469 قرشن ندوي 6 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 469 كشرف وعيدلو ناي كويت دينار بناي أوروميا بانكي 480 قرشن ندوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 480 الناتش شرفه وعيدالو مالتيو ناي كويت دينار بزقليم عداغا ويكዓ بحوالا 551 قرش نطبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 55,120 يمصألو مالتيو قصيرنا نريو نا يونايتد عرب امريت ويكዓ ناي دبي درهم ناي دبي درهم بناي ኢትዮጵያ ንግዲ ባንኪ 39 ቅርሽን ነጥቢ 9 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕና ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 39,9 ቅርሽን እናተሸረፈ ውዕለሎ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕና ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43,070 ቅርሽን ይመጽአሎ ማለትዩ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም በጸሊም ዕዳጋ ወይከዓ በሐዋላ 46 ቅርሽን ነጥቢ 04 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕና ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 46,004 ቅርሽን ይመጽአሎ ማለትዩ
ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 39 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 39,6 ቅርሽን ይመፀሉ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 42 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 42,51 ቅርሽን ይመፀሉ ማለት እዩ። ክብራት ሕዋተይ ቅድሚ ናብ ጸሊም ዕዳጋ መሕላፊ ብናይ አዋሽ ባንኪ እንድሕር ዳልኢኽና ብትኽክል ብትንሳተም ዝብልዎ የሽርፉልና ድዮም ንትብሉ ማለት እዩ። ክብራት ሕዋተይ ኣብዚያ ግልጽና ግልጽ ክዛረብኩም ከለኹ ኣነ ብናይ አዋሽ ባንኪ ልኢኻ ኣይፈልጥን፣ ግን ድማ ኣብ ሓደ ሓደ ኮሜንት ከንብብ ከለኹ በተለይ ኣብ ዘናዮም ሓርሚዳ ከንብብ ከለኹ አዋሽ ባንኪ ክልእኻ ከለዋ ከም ዝቆርፀን የርኢ ዘለኹ ማለት እዩ። እና ኩሎም ባንክታት ሓደ ይኮናን። ንኣብነት ግን ኣነ ክነግረኩም ብናይ ዳሽን ባንኪ ገንዘብ ኢልእኽየ ብናይ ዳሽን ባንኪ ገንዘብ ክልእ ከለኹ ዋላ 0.5 ሳንቲም ቆሪፅና ኣይፈልጥን። እታ ዝተለኣኻትለይ ገንዘብ ብታ ዝተለኣኻትላ መዓልቲ ሸርፊ ሓሲቦም እዮም ዝህቡና። ሓቂ ምዝራብ ኣብ መዓዝዩ ዝተወሰነ ፓርቲ ወይ ከዓ ዝተወሰነ መዓልቲ ቆሪፆም ነይሮም። ሕዚ ግን ምንም ዓይነት ምቁራፅ የለን ኣብ ናይ ዳሽን ባንኪ። አዋሽ ባንኪ ግን ልኢኻ ስለዘይፈልጥ ኣይፈልጥን። ምናልባት ሓደ ናይ ግሊ ባንክታት ይቆርፃ እየን ማለት እዩ። ከምዚ ናይ ቻርጅ ዶ ናይ ገለዶ እናበሉ ይቆርፁ እዮም። ስለዚ ኣነ ርግፀኛ ስለዘይኸውን ሓዊለው ይከዓል ከሎም ስለዘይፈልጥ እዚኣ እያ ትበሃል መልሲ የብለኝ። ግን ድማ ዋላ ደዊልካ ተጠይቅካዮም ዋላ ኸድካ ተጠይቅካዮም ኣይንቆርፅን እዮም ዝብሉኻ። መዓዚኻ ትፈልጦ ልኢካ ምስ ለኣካ እዩ ዝፍለጥ። ስለዚ ክብራት ሕዋተይ ኣብዚኣ ኣነ ርግፀኛ ክኸውን ኣይክእልን እያ ማለት እዩ። ይቆርፅ ድዮም ኣይቆርፅን ርግፀኛ ኣይኮንኩን። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 45 ቅርሽን ነጥቢ 01 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 45,1 ቅርሽን ክሸረፍ ውዒል ኣሎ ብሎማዓንቲ ዕለት ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ይክኸውን። ናይ ኦማን ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 439 ቅርሽን ነጥቢ 12 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 43,912 ቅርሽን እናተሸረፈ ውዒል ኣሎ። ብመቐፃሊ ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ናይ ጆርዳን ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 238 ቅርሽን ነጥቢ 21 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 23,821 ቅርሽን ይመፀሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ ናይ ባህሬን ዲናር ናይ ባህሬን ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 447 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 44,796 ቅርሽን ይመፀሎ። ብመቐፃሊ ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ይክኸውን። ናይ እስራኤል ሽቅል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 51 ቅርሽን 08 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ እስራኤል ሽቅል 5,108 እናተሸረፈ ውዒል ኣሎ። ክብራት ሕዋተይ ናይ ሎማዓንቲ ዝነበረኒ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ። ሰሰና أمرتي من جمع قالت هيوتي كما أعوللا أهدقويتي سيون دنقل مريم هيوت نخخلا مسايكوني بقني كم تبكران ايو زهرا ما يتسألوت كي نبيتي يوحز قلفيو